میگویند که بازی‌های المپی یکی از معروف‌ترین مسابقه‌های ورزشی در کل دنیاست که هر 4 سال بعد برگزار می‌شود و این لحظه را کلی ورزشکاران بی‌صبرانه انتظار می‌شوند و دستاوردهایی که در بازی‌های المپی به دست می‌آید بزرگترین دستاورد برای هر ورزشکار به حساب می‌رود. دوستان عزیز، حالا ما در نزد بینای کمیته ملی المپی جمهوری تاجیکستان حضور داریم و آمدیم که از آثارخانه کمیته مذکور دیدن کنیم و در این برنامه کمی سیر تاریخ نیز نماییم. رفتیم. درود. خوب هستید؟ ما اومدیم که کمی همین سیر آثارخانه کمیته المپیک کنیم، کمی مرور کنیم به این و ببینیم که چه دستاوردهای ورزشی تا این زمان به دست آمده است. درود بر شما و بینندگان گرامی تلویزیون سفینه. خوش آمدید به کمیته ملی المپیک تاجیکستان. البته در کمیته ملی المپیک تاجیکستان آثارخانه شرفی المپی است که خیلی که شما قید کردید و البته در اینجا دستاوردها از تاریخ ورزش، دستاوردهای ورزشگران ملت تاجیک از دوران اتحاد جماهیری شورای سوسیالیستی و دوران صاحب استقلالی کشور البته گرد آورده شد. کمیته ملی المپی علاقه سال 1992 علاقه تأسیس یافته بودند و اعترافنامه رسمی که گرفتند، بله 24 سپتامبر سال 1993 البته کمیته بین المللی المپی کمیته ملی المپی که آن وقت جمهوری تاجیکستان بود اعتراف نمودند. می‌بینیم بله، مرحمت. خود آثارخانه سال 2018. بله، آثارخانه شرف المپی ضمن تشریف اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، پرزیدنت کمیته ملی المپی تاجیکستان محترم امامعلی رحمان و محترم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی ضمن تشریفشان 14 فوریه سال 2018 افتتاح یافت و به کار خود شروع کرد. مرحمت. بفرمایید. مرحمت. همین گونه فضا دارد، هرچند یک توی چندان بزرگ است ولی تاریخ بزرگ در خودش دارد. درست است، درست است. خب از کجا شروع میکنیم معرفی را؟ خب شروع میکنیم از قسمت روز. در اینجا البته تعریف شما دیده ایستاده. این اعترافنامه رسمی هست که کمیته بین المللی المپی با کمیته ملی المپی تاجیکستان 24 سپتامبر سال 1993 دادند. یعنی دادن نسخه است. بله، این نسخه ای که در اینجا آورده شده است. البته دادن چنین یک اعترافنامه این معنای آن را دارد که کمیته ملی المپی تاجیکستان کامل حقوق می‌گردد که در حدود جمهوری تاجیکستان ترغیب حرکت المپی کنند و در بازی‌های المپی، بازی‌های قروی و دیگر بازی‌هایی که هستند ورزشگران ملت تاجیکستان را یعنی کارهای لوجستیکی آنها را پیش برند و اکریدیتاسیون ورزشگران ما را در بازی‌های المپیک گذرانند. این اعترافنامه در انجمن 101 کمیته بین المللی المپیک که در موناکو برگزار شد، در آنجا کمیته اجرایی کمیته بین المللی المپی قرار قبول کرد و اعترافنامه رسمی کمیته ملی المپی تاجیکستان رو دادند. گوشه اولی که شما می‌بینید در اینجا پیر د کوبرتین است. این بنیادگذاری بازی‌های معاصری المپی است. پیر د کوبرتین در اول خیلی که از تاریخ ما می‌دانیم در اول بازی‌ها بودند، در یونان قدیم بازی‌ها بودند، حتی یک روز دوام می‌کردند و مثلا از یک دوی از نمود دیده مثلا یک روز دوام می‌کرد. بله، بازی‌هایی بودند که با حالت‌هایی بودند که تا 5 روز دوام می‌کردند، یعنی از تاریخ بودند. و پیر د کوبرتین یعنی بنیادگذار بازی‌های المپی معاصر با اون خاطر میگویند که تمام انمون گوییم که تاریخ را آموخته و احیا نمود بازی‌های المپی معاصر رو، یعنی گوییم که اولین بازی‌هایی که سال 1896 در افین برگزار گردیدند، بله،
و اینجا مراسم عکس از مراسم افتتاح اولین بازی‌های از موسیقی. میدانی اولین. بله از میگم که اولین مراسم افتتاح بازی‌های موسیقی المپیک است که سال 1896 در افینه یونان برگزار شد. و در عکس دوم شما اینجا می‌بینید مراسم آتش افروزی در شهر که المپی یونان، اینجا با اشتراک 11 زن از آفتاب این امین گوییم که مشعل امین آتش رمزی بازی‌های المپیک است. بله یکی از رمزهای هست که انمون اسبابی که آتش گرفته می شود این شیشگین است و از نورهای آفتاب انمون گوییم که آتش درگیرنده می شود. این انمون مراسمی هست که البته با اشتراک یکی از رمزهای بازی‌های المپیک است. و در عکس سوم اینجا مسابقه دو در اولین بازی‌های موسیقی المپیک سال 1896 نام البته عکس‌ها از مراسم دو هستند. و دیگر اینجا عکس‌ها می‌بینید اینها البته همون عکس‌های هستند که از جریانی بازی. بله درست است. و در اینجا شما سند اعترافی کمیته ملی المپیک تاجیکستان از جانب اساسیاسیون کمیته ملی المپیک را می‌بینید که مای سال 2002 اعتراف کردند. اساسیاسیون کمیته ملی المپیک هم بعد از گوییم که کمیته بین المللی المپیک بعد از شورای المپیک آسیا این یکی از تشکیلات‌های بزرگترین است که البته تمامی اساسیات کمیته‌های ملی المپیک را فرا گرفته است و این نمون اعترافنامه هست که کمیته ملی المپیک تاجیکستان را اعتراف نمودند. و در اینجا اساسیات المپیک تاجیکستان که عضو اساسیات بین المللی المپیک شد انامین اعترافنامه‌اش هست، نمونه اعترافنامه و اساسیات المپیچیان حاضر با نام المپیچیان تاجیکستان در وزارت عدلیه به خط گرفته شده است و فعالیت نموده ایستاده است. اینچنین در اینجا شما ورزشگران یونان قدیم رو در انمون گوییم که لالی خورده که عکس برداری شده اند جایگیر کرده شدند. بله. و اینجا اعترافنامه فدراسیون بوکس پاکستان است که گوییم که کمیته بین المللی المپیک رو اعتراف نمودند. کمیته ملی المپیک تاجیکستان رو اعتراف نمودند. و این سفالپوره رو که می‌بینید این البته زحمت‌های پیشوای معظم ملت است، پرزیدنت کمیته ملی المپیک تاجیکستان است که این سفالپوره از ورزشگاه المپیک یونان از سالهای 6 هفته تا میلاد توفه کرده شده. بله این البته تلاش‌های پیشوای معظم ملت است که این ورزشگاه از زمان یونان قدیم تا حال حاضر هست. بله ارزی اصلی دارد و با تلاش‌های پیشوای معظم ملت انمی سفالپوره گوییم که با استورخانه شرف المپیک تقدیم کرده شد. بله تقدیم کرده شد. و این قسم دستاوردهای زمان شوروی است. ورزشکاران ما در زمان شوروی در کدام مسابقه‌های بین‌المللی و المپیک شرکت ورزیدند و شرف تاجیکستان را برداشتند. درست است. اینجا اولین عکسی که جایگیر کرده شده است این ابراهیم حسنوف است. اولین اشتراکچی بازی‌های المپیک از تاجیکستان در هیئت اتحاد جماهیر شوروی سوسیالیستی از نمود قایقرانی. شما خود از تاریخ میدونید که برای برآمدن ورزشگر از یک کشور البته میان 15 کشورهای عضو اتحاد البته بله این بسیار کار گوییم که سخت و سنگین بود. نوبسته از این فرزندان برمند ملت تاجیک توانستند که البته در بازی‌ها اشتراک کنند. مانند سید امیررحیم، موسی رستم و نفرامی که واقعا در زمان شوروی تاجیکستان را خیلی به مرتبه بلند برداشتند. بله. در عکس دیو شما یوری لبانوف رو دیده میتونید. این کس قهرمان 22 بازی‌های تابستانی المپیک در مسکو هستند و برنده مدال برنجی. در مجموع مدال هایی که فرزانه ملت تاجیک در دوران اتحاد شوروی به دست آوردند 5 مدال است که از این 3 مدال طلا و 2 مدال دیگر نقره. این 2 مدال طلا به آناتولی ستاروستین و یک مدال طلا دیگر به یوری لبانوف. اینچنین یوری لبانوف همزمان برنده مدال برنجی 20مین بازی‌های تابستانی المپیک در نمود قایقرانی 2 نفره میباشد و نفر دیگری که البته
медали биринҷиро дар замони иттиҳоди шӯравӣ ба даст овард. И албатта Зебунисо Рустамова аст. یکی از معروف‌ترین ورزشکاران تاجیک در زمان شوروی و امروز و این همون نمونه کمونی هست که در بازی‌های اون زمان استفاده می‌بردن. درست است. خود معلمات فکر کردن بله بله البته معلمات تا حاضر خیلی که همگان شاهد هستند ضمن سفر پیشوای معظم ملت به ولایت سوخت باز یک مکتب مخصوصی کمانبری البته گشوده شد و همون کمانی است که زبونیسا رستمова در عرصه بین المللی البته دولت و ملت ما رو معرفی نمود و گوییم که همینجا دستاوردهای معلمای عزیز هستند. تا حاضر معلمان مکتب خود را دارند، شاگردان. البته درست است. اینجا همون جام‌هایی که در از زمان اتحاد شوروی جمع‌آوری کرده شدند و این البته جام‌هایی است که فرزندان ملت البته به مثل سید مومن رحیمов، خب اریک شیلر، سعید حسینов، حسین اسماعیلov، میخائیل لبانov اینا البته به دست آوردند. خب عجیب. و این قسمت در اینجا البته دستاوردهایی هست که بگیم که مثلا انسیکلوپدیایی که میبینید این البته انسیکلوپدیای شمشیربازی است و بله فیختوانی و اینچنین الکسی چردنیک که دستپروری قهرمان بازی‌های تابستانی المپیک سئول سال 1988 این دستپروری دسته فوتبالی پامیر شهر دوشنبه بودند و اینچنین کتاب از نتیجه بازی‌های تابستانی المپیک در سیدنی که سال 2000 برگزار شده بود. همون کتاب‌هایی است که در مجموع تمام جریانی بگیم که بازی‌ها بله فرا گرفته. خب و این قسمت در اینجا در این گوشه البته بازی‌های ملی ورزشی است که البته ما گوشتینگیری، کمانبری، چوگان بازی، چوگان پیاده، نیزه‌بازی، شام‌بازی، شطرنج و خوشبختانه در بازی‌های المپیک وارد شدند. درست. گوشتینگیری نمودی قدیمی ملت تاجیک است. تا حال آنها بگیم که برای گوشتینگیری تا از دوران قدیم تا زمان ما اومده رسیدند. این البته افتخار ما است. ملت تاجیک زیاده از 50 نمود ورزش‌های ملی دارد و گوشتینگیری باعث افتخار همه شهروندان، همه بگیم که ملت تاجیک است که گوشتینگیری این البته بین المللی شد. برای بین المللی شدن یک نمود ملی خیلی تلاش‌های زیاد در کار است که البته یک نمود ملی ما در مسابقه بین المللی که شده گذشت زیاده از 28 دولت دنیا اومده در جمهوری ما البته در این مسابقه اشتراک کردن. و این برای چوگان بازی است. بله. این از جای پیدا کردن. این نمونه درست است. این چوگان بازی که یکی از بازی‌های قدیمی ما است و امروز به نهایت که در تمام جهان مشهور و یکی از نمودهای بازی‌های معروف. بله. این نمونه چوگان دوره قدیم عصر 19 این از درواز از کرا بله دریافت کرده شد و این نمونه معاصری که البته امروزها مسابقه‌های که چوگان بازی برگزار میشوند و دسته منتخب ما میروند مثلا در دیگر مسابقه‌های بین‌المللی اشتراک میکنند. البته این نمونه معاصرش است. بله. غالیبان و جایزه‌داران چمپیونات جهان. درست است. خب در اینجا غالیبان و جایزه‌داران چمپیونات‌های جهان و قهرمان‌های آسیا اوید به نمودهای اینجا بگیم که فقط نمودهایی هستند که المپیک هستند. مثلا اندری عبدوالیف است، یوسف عبدالسلام حسنов، انور یونسов، رسول باقیف، موزون چوری و کامرانشاه استاپریان، جهان قربانوف، بیروز حاجت‌زاده، شهریار دامینوف و همین مدال‌ها درست است. مدال‌های هست که البته از بازی‌های جهان و آسیا با ما. و اینجا عجیب است. این دستاوردهای اینجا المپیک است. نمیدونم اینجا گوشه هست که همون دعوتنامه‌هایی که با بازی‌های المپیک، با بازی‌های آسیایی و قهرمانی و دیگر
даъватномаҳо ҳастанд. Албатта бо ан ҳамин гуна шакл, бале бо ан ҳамин гуна албатта Кумитаи Миллии Олимпии Тоҷикистон даъват шуд ва дар ин ҷо албатта ин даъватномаҳо дар ҳамин кишварҳо низ иштирок кард дар бозиҳои олимпӣ ва ин гӯшаи пешвои миллат аст. Албатта дар ин ҷо гӯем ки нақши асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон, президенти Кумитаи Миллии Олимпии Тоҷикистон ки дар рушди варзиш бесобиқа ҳаст. Албатта дар ин ҷо ин гӯша ба пешвои муаззами миллат бахшида шудааст. Дар ин ҷо ан ҳамин капсулае ки мебинед, ин капсула соли 2006 ин паёме аст дар ҳамин ки роҳбари олии мамлакат ба варзишгарон паём фиристоданд ва аз соли 2006 инҷониб дави миллӣ дар сеюми якшанбеи ҳар моҳи май баргузор мешавад ки албатта бо фарогирӣ аз тамоми табақаҳои ҷомеа албатта иштирок мекунанд. Дар ин ҷо шумо чӣ хеле ки мебинед, яке аз рамзҳои олимпӣ албатта машъали, бале машъал аст, оташ аст. ин машъал аз сангҳое сохта шуданд ки аз сангҳои қиматбаҳои Тоҷикистон, албатта бале дар ан ки сангҳои қиматбаҳо ан ҳамин машъале ки албатта асосгузори инам чароғ аст дохилаш? Бале ан ҳамун чароғе аст ки гӯем ки ифодакунандаи машъали олимпӣ аст. Машъали олимпӣ албатта худаш рамзи сулҳ аст, рамзи мубориза аст, рамзи дӯстӣ аст. Бале. Ин ҷо парчами яке аз рамзҳои олимпӣ албатта парчами олимпӣ аст ки аз 5 ҳалқа иборат аст ва ранги сафеде ки дар матои ранги сафед ҷойгир шудааст, албатта ин ранги сулҳ аст, дӯстӣ, сулҳи дар ҷамъи ҷаҳон аст ки ба ҳам пайваста. Бале. дар ан ҳамин ҳалқаи кабуд ин ифодакунандаи қитъаи Европа аст, ранги сиёҳ дар ин ҷо ифодакунандаи қитъаи Африқо ва дар ранги сурх, дар ҳалқаи сурх ин ифодакунандаи қитъаи Амрико, ҳам Амрикои шимолӣ ва ҳам ҷанубӣ ва ана дар ин зард, ранги зард ин ҷо қитъаи Осиё ва дар ранги сабз бошад қитъаи Австралия. Бале. ва ин нақши пешвои миллат дар рушди варзиши Тоҷикистон аст? Дуруст аст. аксе ки мебинед албатта ин гузоштани санги асос барои бунёди варзишгоҳи марказии шаҳри Ваҳдат аст. Ин соли 2015 ки албатта ин марказ то ҳоли ҳозир гӯем ки фаъолият намуда истодааст. хоб дар акси дуюм мулоқоти пешвои муаззами миллат бо президенти кунунии Кумитаи Байналмилалии Олимпӣ Томас Бах ҳастанд ва дар акси сеюм ифтитоҳи маҷмӯаи варзишӣ дар ноҳияи Данғара ки ин бениҳоят як маҷмӯаи бузург аст ки албатта дар минтақаи вилояти Хатлон албатта барои баргузории мусобиқаҳои дохилӣ ҷисати ҷумҳуриявӣ вилоятӣ албатта фаъолият намуда истоданд. Дуруст аст. Пешвои муаззами миллат инчунин бо орденҳои шӯрои олимпӣ, кумитаи медали тиллои Кумитаи Миллии Олимпии Ҷумҳурии Мардуми Чин сарфароз гардиданд. ан ҳамин аксе ки мебинед ин ҷо ҷараёне аст аз ҷараёни тақдими орден. Бале, ин Шейх Аҳмад Ал-Фаҳад Ал-Сабоҳ ки собиқ президенти шӯрои олимпии Осиё аст ки албатта орденро ба пешвои муаззами миллат тақдим намуда истоданд. Ва ин ҷо аксҳое ки пешвои муаззами миллат албатта бале ба варзиш машғул шуданашон аст. ва ин Федератсияи футболи Тоҷикистон яке аз варзишҳои маъруфи дунё ки дуруст аст. Федератсия ин гӯша федератсияи бахшида шудааст ба Федератсияи футболи Тоҷикистон. албатта раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ бениҳоят корҳои назаррас карда албатта дар рушди футбол. Инчунин агар гӯем ки наврасони мо, тими наврасони мо яке аз гӯем ки тимҳое буданд ки аз синну соли наврасӣ дар соли бале Хораи Осиё соли 2019 беҳтарин гӯем вай ҳисоб дошанд. Бале. Ва инчунин бо ташаббусҳои муҳтарам Рустами Эмомалӣ албатта ҳамагон шоҳид ҳастанд ки
президенти федератсияи байналмилалии ассотсиатсияи футбол Ҷоанна Инфантино ташриф оварданд. Инчунин президенти конфедератсияи футболи Осиё Шейх Салмон ибн Иброҳим Ал-Халифа албатта ташриф оварданд ки албатта ин ташрифи ин шахсиятҳо албатта боз барои рушди футбол албатта як такони дуруст аст. Инчунин муҳтарам раиси шаҳр дар баробари оне ки рушди футбол бемайрон рушд карда истодааст, инчунин дигар намудҳои варзишро ҳам дастгирӣ мекунанд, сарпарастӣ мекунанд. Масалан бинед ки ҷудочиёни мо, боксчиёни мо албатта соҳиби хона гардиданд, кӯмакҳои молиявӣ расонданд. Албатта ин ҳам яке аз бигӯем ки мактаби варзишпарваронаи пешвои муаззами миллат аст ки албатта имрӯз муҳтарам Рустам Эмомалӣ давом дода истоданд. ва ин гӯша бевосита ба давоми истиқлолият тааллуқ дорад ки дар замони истиқлол ба дастовардҳои олимпӣ. Дуруст аст. Хуб аз Расул Боқиев Расул Боқиев аввалин бигӯем ки дар даврони соҳиби истиқлолӣ аввалин барандаи медали биринҷӣ ҳастанд ки дар бозиҳои тобистонаи олимпӣ дар Пекин аз намуди ҷудо дар минуси 73 килограмм албатта медали биринҷӣ оварданд, ба даст оварданд ва анамин ҷо яктак ё худ кеманое ки мегӯянд анамин бале пироҳани бозиҳои олимпӣ аст. дуруст аст. Ана масалан бинед ки анамун ҳалқаҳои олимпӣ, логотипи олимпӣ ва анамин вазн ва ном насабашон ва инҷо ҷумҳурӣ албатта анамин яктаке аст ки Расул Боқиев албатта медали биринҷи бозиҳои олимпиро ба хазинаи варзиши миллати тоҷик ворид намуданд. Мавзуна чоревар. Бале. Аз миёни бонувон албатта дуруст аст. Барандаи медали биринҷи албатта симин бозиҳои тобистонаи дар намуди бокси занона Мавзуна Чоревар ин медали биринҷи аст ки албатта дар даврони соҳиби истиқлолӣ бигӯем ки аввалин бонуе аст ки медали бозиҳои олимпиро ба хазинаи гӯем ки варзиши тоҷик ворид намуд. Ва анамин чакане мебинед Мавзуна Чоревар ҳайати варзишгарони моро парчамро бардоштанд. Бале. Бо куртаи чакан ки албатта ифодакунандаи таърих. Дуруст аст. Юсуф Абдусаломов ин касам дар бозиҳои тобистонаи олимпӣ дар Пекин медали нуқраи бозиҳоро ба даст овард. Албатта ин аввалин медали нуқра бигӯем ки дар аз намуди олимпӣ барои миллати тоҷик аст. Ва як аз дастовардҳои бузурги олимпӣ мо аз ҷониби Дилшод Назаров маълумот аст ки медали тилло буд. Бале, соли 2016 албатта ин гӯем ки дар таърихи варзиши тоҷик ин як ҳангома буд, ин як гӯем ки шодию нишод буд барои миллати тоҷик, чунки аввалин медали тиллои бозиҳои олимпӣ Дилшод Назаров дар 31-ум бозиҳои тобистонаи олимпӣ дар намуди гурзандозӣ соли 2016 дар Рио де Жанейро оварданд. Албатта мо гӯем ки бисёр кишварҳо иштирок мекунанд дар бозиҳои олимпӣ. Ҳатто бинед ки ҳамин роҳхати бозиҳои олимпиро ба даст овардан хеле сахт аст. Бале. Ва бо бинед як чиз аҷиб аст. Инҷо Мавзуна Чоревар дар ҳамон бозиҳои олимпӣ парчамбардор ҳастанд. Соли медал гаштанд. Инҷо Дилшод Назаров ки ин як тасодуфи хеле аҷиб аст. Дуруст аст. ва ҳамин медалҳое ки албатта намунаи медалҳое ки аз бозиҳои олимпӣ албатта оварда шуданд. Анамин пироҳани Дилшод Назаров аст ки масалан бинед ки Рио де Жанейро 2016 ва логотипи Кумитаи байналмилалӣ анамин пироҳане ки гурзро фарзанди фарзонаи миллати тоҷик партофт ва соҳиби медали тилло шуд. Яъне анамун пироҳан аст. Дастовардҳои беназири варзиши мо аст. Дуруст аст. Ва ин гӯшае ки баъд аз ин дар ин дастовардҳои варзишӣ аст. Дуруст аст. Мо дар бозиҳои олимпии наврасон низ ҳаст ки дар ин ҷо мо ду медал дорем. Яке мутааллиқ ба Баҳодур Қодиров аст ки дар намуди гӯштини тарзи озод барандаи медали нуқра мебошанд. Бале. Ва Шукрона Шарифова ки барандаи медали биринҷи аввалин бозиҳои олимпии наврасон дар намуди
تایکواندو VTF البته به دست آوردن. این در المپیاد بازی‌های المپی نورسان نیز ما مدال نقره و برنجی نیز داریم. و این نشانه ها دیگر اون دستاوردهای ورزشی که بعدا نمی آمدن بعد از سال 2016 بعد دیده شد نظر رفت. بله اینجا البته انمون نگاره ها انمون نمونه های مدال های هستند که البته در بازی های آسیایی که ورزشکاران ما اشتراک کردند و صاحب مدال ها گشتند البته در اینجا جمع آوری شده است و بسیار وقتی که از 17 تا 27 سپتامبر سال 2017 در شهر اشخاباد ترکمنستان پنجمین بازی آسیایی انشاءات‌های پوشیده و هنرهای رزمی برگزار شد. در اونجا هیئت جمهوری تاجیکستان یکی از هیئت‌های کلانترین بود که البته با تشبس‌های با دستگیری‌های پیشوای معظم ملت 170 نفر سفربر شدند که از جمله 126 نفر ورزشکاران بودند که در اینجا صاحب 51 مدال شدند. یعنی بگیم که در نمود بازی‌های آسیایی در انشاءات‌های پوشیده و هنرهای رزمی که البته از این 51 مدال در اینجا که نمونه‌هایشان آورده شدند از این 3 طلا بود، 14 نقره و 34 برنجی. البته اینا در نمودهای بسکتبال بودند، وزن برداری بودند، ورزش سبک بودند، ولسپیدرانی بودند، گشتنی عنعنوی ترکمنی بودند، گشتنی کمربندی، گشتنی طرز آزاد و یونان رومی، کیک باکسینگ، کورش، موای تای، سامبو، تایکواندو، جیوجیتسو، شینواری و شاهمون. این البته هم 51 مدالی که این نشاندادی خیلی زیاد بال است. بله که در یک بازی البته بعد از آوردن ورزشکارانی بعد این تا سال 2017 هستن یا دستاوردها؟ بله در اینجا تا بگیم که سال 2017 و قسمت تا 2018 در اینجا البته و بعد از سال 2018 تا به امروز ورزشکاران ما دستاوردهای بی‌نظیری خیلی زیاد دارند. بله مثلا در ساحه فوتبال در سمت‌های مختلفی مثلا کشتی ملی جودو و چندین سمت‌های دیگر که واقعا آن نیز ارزش گفتن و ارزش آفرین گفتن نیز دارد. سپاس به شما که برنامه امروزه ما را همراهی کردید. من باور دارم که بیننده از تماشای این برنامه لذت برد و ما یک کمی سری تاریخی هم داریم. دوستان عزیز همینجا برنامه میگویم که به اتمام رسید. به شما روزگاری خوش و زندگی آسوده تمام داریم. خیر.